مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں ہفتگا ریلوے وفاقی وزیر حنیف عباسی صاحب کہ ہستیں، آئی ءِ نیمگا یک متنازعہ بیانے گوادر ءِ متعلقہ دیما اتکگا، تو آ بیان کہ ہستیں اے وڑا کہ گوادر پورٹ کہ ہستیں، آ کسی پت و پیرک ءِ نئیں، آ پاکستان ءِ ملکیت ایں۔ تو ما گندیں کہ چرے بیان ءَ پد یک شدید عوامی رد عملے میڈیا اور سوشل میڈیا دیما اتک۔ حنیف عباسی ءِ خلاف ءَ بازیں قلم نگار ءُ نبشتہ کار کہ ہستاں، آہاں گوادر ءِ تاریخ ءِ بابت ءَ یا گوادر ءِ پاکستان ءَ ہوار بوگ ءِ بابت ءَ یا ایشی ءَ چہ پیسر 1783 ءَ وھدے کہ آ عمان ءَ دیگ بوتگ خان آف قلات ءِ نیمگ ءَ، تو آ ہم آئی سرا مزید بحث و مباحثہ بوتگ۔ چونکہ گوادر یک انتہائی اہمیت ءِ حامل یک شہرے، اے وھد ءَ گوادر کہ ہستیں پورٹ سٹی ءِ نام ءَ زانگ بی۔ گوادر کرناں چہ ما گندیں کہ اے خطہ بلوچستان ءِ یک حصہ ای و بلوچستان ءِ بہاری و نہ صرف آئی تہذیب یا ثقافت، آئی زبان یا تاریخ کہ ہستیں اے گپ ءِ گواہ ایں۔ تو حنیف عباسی صاحب کہ ہستیں شاید اے گپ ءَ سرپد نہ ایں یا اے تاریخ ءَ واقف نہ ایں، بلے گوادر ءَ جہمنندیں مردم کہ ہستیں آ صدیاں کرناں چہ گوادر ءَ نشتگاں۔ تو آ گوادر ءِ حوالہ ءَ کہ ہستیں ہمینچو زاناں کہ گوادر ءِ بابت ءَ دگہ ڈنی مردم انچو زانت و سرپد نہ آں۔ تو اگاں قدیم زمانہ چارگ بیت تو ادا پرتگالی قوم کہ ہستیں آباد بوتا و چرشی پد ما گندیں کہ اسماعیلی ہندو برادری کہ ہستیں ادا آباد بوتگاں۔ تو مروچی ہم اے برادری کہ ہستاں آہانی اودا جاگہ و ماڑی کہ ہستیں موجود آں، آہانی قبرستان موجود آں۔ تو گوادر پورٹ ءِ کش و گورا ما گندیں کہ مزنیں پیمانہ یا دگہ قوم جہمنند بوتگاں۔ تو وھدے گوزگ ءِ ہمراہی ءَ کہ ہستیں آہاں بلوچی زبان ہم جوانیں وڑے ءَ کارمرز کتا۔ تو ہمے وڑا گوادر کہ ہستیں کرناں چہ ما گندیں کہ اہمیت ءِ حامل بوتا، بلے وھدے کہ 2001 ءَ پد مشرف ءِ دورا گوادر پورٹ کہ ہستیں آئی ءِ افتتاح ءَ پد یا چرشی ءَ پد سی پیک منصوبہ گوادر اے وھد ءَ انتہائی اہمیت ءِ حامل۔ چرشی ءَ پیسر کہ ہستیں گوادر ءَ یا آبی گزرگاہ کہ ہستیں اودا آبنائے ہرمز ءَ نزیکی و مزنیں کساسے ءَ تیل ءِ کاروبار ءِ بزنس کہ ہستیں بی۔ تو گوادر پورٹ آئی چیزے کلومیٹر دور ایں۔ تو مروچی ہم اگاں گوادر پورٹ ءِ آئی تاریخی پس منظر ءِ گپ بی تو گوادر بلوچستان ءِ یک اہمیں تیاب دپی دمگے۔ تو 1783 ءَ بگر تا 958 ءَ کہ ہستیں اے عمان ءِ یا سلطنت عمان ءِ بہر جوڑ بوتا۔ تو ایشی تاریخ کہ ہستیں کمے اے وڑا ایں۔ تو ہمے گوشگ بی کہ 783 ءَ وھدے کہ مسقط ءِ سلطان کہ ہستیں آئی ءَ چہ وتی مخالفین ءَ باز خطرہ بوتا، آئی بلوچستان ءَ پناہ زرتا، تو خان آف قلات ءَ گوادر ءَ کہ ہستیں جہمنند بوگ ءِ اجازت داتا۔ تو وھدے کہ آئی ءَ وتی مخالفین شکست داتگاں، عمان ءِ حکمران جوڑ بوتا، تو گوادر کہ ہستیں آئی ءَ عمان ءِ حصہ جوڑ کتا۔ و چرشی پد آئی ءَ حکومت وتی قائم کتا و گوادر کہ ہستیں یک گوادر ءَ کسانیں بندرگاہے جوڑ کتا۔ ہمے وڑا چیزے سال گوزگ ءَ پد ما گندیں کہ 958 ءَ پدا پاکستان ءِ بہر جوڑ بوتا۔ تو اے وھد ءَ پروپیگنڈا ہمے کنگ بی کہ مزنیں پیمانہ ءَ آئی ءَ زر داتگ و زرتا، بلے اے گپ ءِ توکا بازیں دانشور ءُ زانتکار کہ ہستیں متفق نہ انت۔ چیزے زر دیگ بوتا و چرشی ءَ پد آ گوادر کہ ہستیں پاکستان ءِ بہر جوڑ بوتا۔ تو حنیف عباسی ءِ اسٹیٹمنٹ چی بوتا، آئی دلگوش کنیں، ما وتی مراگش ءَ دیما بریں۔ بہت ساری دنیا پاکستان کا رخ کر رہی ہے۔ کل میں ایک سن رہا تھا کہ 70 ارب ڈالر کی کوئی فارنر بیٹھا ہوا تھا ٹی وی پہ، مجھے نام یاد نہیں ہے، اس نے کہا 70 ارب ڈالر کے منرلز جو ہیں وہ ہم صرف منرلز کی حد تک، اب پٹرولیم کے ذخائر نکل رہے ہیں اور جس میں گیس بھی ہے، جس میں پیٹرول بھی ہے، اس طرح نکالنے کے لیے وہ کہتے ہیں جی، کچھ لوگ کہتے ہیں جی کہ ہماری معدنیات پہ نظر ہے جی، فلاں کے ہمارے پورٹ پہ نظر ہے۔ بھئی گوادر پورٹ کے بارے میں ساری دنیا کو معلوم ہے، گوادر پورٹ کسی کے باپ دادا کی نہیں ہے، گوادر پورٹ پاکستان کی ہے، جو 1958 میں ہم نے پیسے دے کے خریدی ہے عمان سے، ہم نے پیسہ دیا ہے۔ تو بات وہ کریں، یہ کہیں کہ پاکستان ہمارے باپ دادا کا ہے۔ مڑادار چاروکاں، حنیف عباسی صاحب کہ ہستیں، آئی بیان شما دلگوش کو، ہمے حوالہ کسانیں تاریخی پس منظری ہم شمئے دیما پیش کو۔ تو حنیف عباسی بیان کہ انچو پیسرا گو کہ اشتعال انگیزی سبب جوڑ بوتا۔ تو ستمبر 958 ءَ تاریخ، بازیں تاریخ دان ہمے گوشاں یا ہمے موجود ہیں کہ 30 لکھ ڈالر ءِ عوض ءَ عمان ءَ چہ بہا زرتا پاکستان ءَ و اکتوبر 958 ءَ گوادر کہ ہستیں باضابطہ طور ءَ پاکستان ءَ شامل کنگ و بلوچستان ءِ حصہ جوڑ بوتا۔ چرشی ءَ پد حکومت کہ ہستیں ہمے دعویٰ کنگا انت۔ بلے بازیں زانتکار ءُ تاریخ دان ہمے گوشاں کہ گوادر زر ءِ عوض ءَ تولگ و پاکستان ءَ دیگ نہ بوتا، بلکیں گوادر ءِ مھلوک کہ استیں آنی مطالبہ ءِ عوض ءَ سلطان کہ استیں مسقط ءِ آئی ءَ بغیر شرط ءَ پاکستان ءِ حوالہ کتا۔ تو گوادر، اگاں گوادر ءِ گپ بیت تو اے گوادر کہ استیں تیوگیں دنیا ءَ ما گندیں کہ گوادر محور جوڑیں و مھلوک ءِ نگاہ کہ استیں ہمدا چم سک آں۔ تو مزنیں پیمانہ ءَ گوادر کہ استیں ادا اہمیت داری۔ تو باز حوالہ ہمے گوشگ بی کہ بلوچستان ءِ موجودہ خراب صورتحال یا انسرجنسی یا بلوچستان ءِ مڈل کلاس پولیٹکس کہ استیں آئی ءِ دیما آگ ءِ بنیادی وجہ آ گوادر ایں۔ تو گوادر ءَ بلوچستان ءَ یا بلوچ مھلوک ءَ تعلق داروکیں طبقہ ہمے گوشی کہ چیزی قوت کہ استاں آ گوادر ءَ استعمال کنگ عسکری حوالہ ءَ یا تجارتی حوالہ تو پمیشکا اے قابل قبول نہ ایں و یک انسرجنسی دیما اتکا و سرفیس ءَ ہم مڈل کلاس ءِ یک پولیٹکس ڈیولپ بوتا۔ تو ہمے مجموعی صورتحال ءِ سرا ما گپ و تران کنیں، مئے گونا ہمراہداری کنگا سینئر صحافی تجزیہ کار انور ساجدی صاحب، آئی ہم گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم ساجد صاحب۔ جی وعلیک۔ تئی باز سر باز منتوار تو وت کشتن مراگش ءَ ہوار بوتگے۔ تو سر انچو کہ گوادر کہ استیں آئی ءِ ایک اتھا باز یک اہمیتے تو موجودہ بلوچستان ءِ صورتحال انسرجنسی کہ استیں ما گندگا ایں کہ آ باز حوالہ گوادر ءَ گوں لنک کنگ بیت۔ تو ریلوے وزیر اور وفاقی وزیر حنیف عباسی صاحب ءَ یک اسٹیٹمنٹ داتگا کہ گوادر یا گوادر پورٹ کسی پتے یا پیرکے نہ ایں، ریاست پاکستان ءِ ملکیت ایں۔ تو گوادر ءِ وتی یک تاریخی حیثیت ایں، تو شما چے سرپد بے کہ اے رنگیں بیانات چے وڑا جو استیں اشتعال انگیز جوڑ باں اور مزید ایشی توکا عوامی رد عمل ایں کہ شما سرپد بے کہ اے حالتانی توکا اے بیان مناسب ایں؟ بھئی گپ ایش ایں کہ یکے تو ایش ایں کہ آ حنیف عباسی یک سرپدیں مردمے نہ ایں۔ اور آ دور نشتہ، آ کوہ مری ءِ یک مردمے، تو آ ادا گوادر ءِ یا بلوچستان ءِ حالاتاں چہ واقف نہ ایں۔ آئی کہ اے بیان داتا، آئی مقصد تو ہمیش ایں کہ ادا مردمانی تہا اشتعال پیدا بہ بی۔ اور آئی مقصد ہمیش ایں۔ اور آ ایک بھی سرپد نہ ایں کہ اگر گوادر بہا گرگ بوتا تو آیا آئی ہما کہ آبادی ہمودا کہ مردم نشتگاں آ ہم بہا گرگ بوتگاں؟ اور آوانی حیثیت نوں حنیف عباسی یا آئی ہما کہول ءِ مردمانی غلامانی انت۔ تو ایک نائن سیریس یک گپے۔ اور حنیف عباسی جو کہ الیکشن ءَ کپتا، او پہ زور آرگ بوتا، منی خیال ءَ آئی اے گپ ءِ کوئی اہمیت نیست۔ تو سر، ساجد صاحب، انچو کہ 1783 ءَ ما گندیں کہ 1783 ءَ وھدے کہ گوادر کہ استیں عمان ءَ دیگ بوتگ، خان آف قلات ءِ نیمگ ءَ، چرشی ءَ پد 958 ءَ واپس بوتگ۔ تو اے ایشی ءِ تاریخی پس منظر چی؟ آیا اے جو استیں پیسہ ءِ زر ءِ عوض ءَ کہ استیں پاکستان ءَ دیگ بوتا یا آ کہ آئی ءِ امانت بوتا، آئی ءَ پاکستان ءَ واپس کتا؟ نہ، نہ، گپ ایش کہ آ بنیادی غلطی ہما مرد ءَ کرتا جو ہما مسقط ءِ کہ یک باغی شہزادہ ءَ بوتا، تو آ خان قلات ءِ کرا تا باوٹ بوتا۔ ہاں۔ تو آئی ہما گوادر ءِ ہمے کہ یک مخصوص حصہ ءَ جو گوادر تحصیل ءِ سرا مشتمل انت۔ یعنی آئی تا جیونی بھی شامل نہ بوتا، ظاہر ہے پسنی بھی شامل نہ بوتا۔ تو آئی آرا داتا کہ تو ادا مند، وتی روزگار پہ کن یا ہر چیز کنے۔ تو اے پدا آئی کسیں غلطی ایں کہ آئی ہما امانت پدا واپس نہ کو۔ تو ہمے دوران ءَ اے پاکستان ہم جوڑ بو اور مسقط ہم آزاد بو۔ گڑا کستیں مسقط ءَ آئی باز خریدار اتاں گوادر ءِ۔ تو مسقط ءَ کستیں آ انگریزاں ہمے بندوبست کو کہ مسقط ایشا پاکستان ءَ را بداں، چیا کہ یہ بلوچستان ءِ حصہ ہے اور ہمائی جغرافیہ ءِ تہا ایں اور یہ بالکل ٹھیک نہ بی کہ دگہ یک ڈیہہ ایشا بزوری۔ تو آ برٹش حکومت ءَ آئی طے کو آرا کہ اکر رقم دئیگی، تو گڑا آ ہما ارینجمنٹ بو آئی اور باقاعدہ مطلب کہ استیں پدا گوادر یہ بلوچستان ءِ حصہ جوڑ بو۔ تو ساجد صاحب، دومی نیمگا اے ہم گوشگ بی کہ ستمبر 958 ءَ پاکستان ءَ گوادر کہ استے 30 لکھ ڈالر ءِ عوض ءَ زرتا، تو پاکستان ءِ سطح ءَ اے پروپیگنڈا باز کنگ بی، تو آیا ایشی توکا صداقتے استے کہ عمان ءَ چیزے معاوضہ دیگ بوتا؟ جی ہاں، بالکل دیگ بوتا۔ اچھا۔ جی ہاں۔ تو مطلب آئی ءَ وت بلوچ جو استیں کمیونٹی ءِ مطالبہ ءِ عوض ءَ آ بغیر شرطے ءَ پاکستان نہ داتا۔ نہ، نہ، آ وقت ءَ اے بوتا کہ اے گوادر ءِ کہ مردم بوتگاں، آواں بغاوت کرتا مسقط ءِ خلاف ءَ کہ ما آئی حصہ نہ باں۔ تو مسقط ءَ ہم زانتا کہ اے گوادر ءِ مردم منی حصہ نہ باں۔ تو لہذا آئی برٹش گورنمنٹ ءَ گوشتا، یار، ایشاں بدے یک طریقہ ءَ، تاکہ منی کسے اچ ما خلاص بہ بی نا۔ ٹھیک ہے نا؟ جی۔ ہاں، نوں تو آ ہمے سمجھن کہ آواں گوادر ءِ زمین بھی بہا گتا، گوادر ءِ مردمان بھی بہا گتا، جو آوانی کہ رعایا یا سبجیکٹ یا غلام۔ تو لہذا یہ کسے نوں پاکستان ءِ ہما کہ آئین ہے، ہر کہ آرا منی، آئی مطابق یہ بلوچستان ءِ پارٹ اینڈ پارسل ہے۔ ٹھیک ہے نا؟ اور ہمائی حصہ ہیں۔ اور یہ کوئی حنیف عباسی یا آئی قوم ءِ پس میراث نہیں۔ یہ بلوچانی میراث ہیں۔ آواں ہمے زمین ءِ سرا قربانی داتا، آواں گوں پرتگیزاں جنگ کرتا، دگہ ہما کہ ڈنا چہ اتکگیں حملہ آوراں گوں جنگ کرتا اور وتی ہمے میراث رکینتا۔ آ کوئی مری ءِ عباسی نہ ترا ادا کہ کسے گوادر ءَ را آواں رکینتا۔ ٹھیک ہے نا؟ تو سائیں صاحب، جی، جی، سائیں صاحب، بلوچستان ءِ جو موجودہ انسرجنسی ہیں یا بلوچستان ءِ ایک مڈل کلاس تحریکی کہ استیں یا دیما اتکا، تو شما سرپد بے کہ ایشی بنیادی وجہ گوادر ہیں یا گوادر ءِ استحصال ہیں یا آئی توکا گوادر ءِ معاملاتاں وفاق ءِ دستا دیگ ہیں، تو ہمیں بنیادی وجہ گوادر ہیں کہ موجودہ انسرجنسی کہ استیں دیما اتکا یا مڈل کلاس پولیٹکس بابا، یہ یک کہنیں خیالے آوانی۔ جی۔ کہ کراچی چونکہ پیشا فیڈرل ایریا بوتا، یک پدے کیپٹل بوتا۔ یہ ون یونٹ ءِ پرشگا رند گڑا کراچی سندھ تا شامل بو۔ تو آوانی ہمیں یک خیال ہے کہ کراچی پدا فیڈرل ایریا جوڑ بہ بی اور گوادر ہم فیڈرل ایریا جوڑ بہ بی۔ ٹھیک ہے نا؟ بلے آ بوت نہ کاں، آ پاسبل نہ ہیں۔ اور اگر ایشانی وتی جوڑ کرتگے آئین مطابق بھی یہ پاسبل نہ ہیں۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ لیکن سائیں صاحب، باز پاکستان لیول ءَ بازیں دانشور یا یک طبقہ کہ استی پروپیگنڈا کنگا ہیں کہ گوادر انتظامی ڈویژن وفاق ءِ دستا دیگ بی، یک الگ سو استیں صوبہ جوڑ کنگ بی، تو شما چے سرپد بے؟ بھی ممکن ہے یا ایشی توکا یک شدید رد عمل اتکاں؟ نہ، نہ، ایشی تو باز رد عمل کہت اور یہ ممکن نہیں۔ ٹھیک ہے نا؟ او، ادا گڑا ہون ءِ دریا تچاں گڑا۔ اگر یہ بلوچستان ءَ بہر و بانگ پکنہ یا پپروش ءَ، ٹھیک ہے نا؟ اور منی خیال ءَ بوت نہ کنت بس۔ ٹھیک ہے نا؟ سائیں صاحب، میں آخری سوال ترا چہ ہمیش انت، چونکہ 2024 الیکشن بوتگ اتاں، ملک شاہ گورگیج کہ استیں، آ اود ایم این اے منتخب بو، آئی تعلق ما گندیں کہ چا اے علاقہ ہم نہیں، تو بنیادی طور اے وڑیں نمائندہ یا آنا منتخب کائنگ اسمبلی ءَ دیم دیگ، ایشی ءَ شما چی سرپد بے گوادر ءِ حوالہ معاملات چون بھائی، باں؟ ایوکا ملک شاہ گورگیج ءِ ہبر نہ، اے تو یک دروگیں الیکشن ءَ است اتاں۔ اور ایشاں کستیں ہما وتی مردماناں پہ زور یعنی کامیاب قرار دا۔ نو آئی تا ملک شاہ بھی شامل ہے، نو گجا مردمے یا نہیں۔ مطلب ایش کہ آ ٹوٹل الیکشن ہی دروگ ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے سر۔ ساجد صاحب، باز باز منت وار سر، تو وت کشت مراگشا ہوار بوتے۔ منا دارے چاروکاں انور ساجدی صاحب، سینئر صحافی، تجزیہ کار، آئی گوشگ ہمیش کہ حنیف عباسی وفاقی وزیر ہیں، آ جو ہستیں تاریخ ءَ یا بلوچستان ءِ ثقافت ءَ راجدپتر ءَ سرپد نہ انت، تو پمیشکا آ لوٹی اے وڑیں اسٹیٹمنٹ داں یا آ اشتعال انگیز اسٹیٹمنٹ دیما کاں تو اشتعال ءِ سبب جوڑ باں۔ چونکہ ما گندیں کہ یک شدید عوامی رد عملے حنیف عباسی ءِ چرے اسٹیٹمنٹ ءَ پد، اے بیان ءَ پد دیما اتکا۔ چونکہ گوادر آئی یک تاریخی حیثیت بلوچستان ءِ حوالہ ما گندیں کہ آ وھدے کہ 1783 ءَ پاکستان ءَ، آ ٹائم پاکستان نہ بوتا بلکیں خان آف قلات ءَ عمان ءِ دست ءَ داتا یا عمان ءِ سلطان کہ ہستیں مسقط ءِ سلطان، تو وھدے کہ آئی ءَ چہ وتی مخالفین ءَ خطرہ بوتا تو آئی ءَ بلوچستان ءَ پناہ زرتا۔ تو خان آف قلات ءَ آ گوادر ءَ نندگ ءِ یا جمنت بوگ ءِ یا دمگ کہ ہستیں اود ءَ نندگ ءِ اجازت داتا۔ چرشی ءَ پد آ عمان ءِ حکمران جوڑ بوتا، تو گوادر کہ ہستیں عمان ءِ یا مسقط ءِ حصہ جوڑ بوتا۔ چرشی ءَ پد گوادر ءَ وتی آئی حکومت جوڑ کتا و گوادر ءَ کہ ہستیں یک کسانیں بندرگاہ جوڑ کتا۔ بلے چرشی ءَ پد ما گندیں کہ گوادر ءِ مہلوک ہم واپس بلوچستان ءَ نندگ ءِ مطالبہ کتا یا مہلوک ءِ لوٹ ہمے بوتا۔ تو بازیں چو ساجد صاحب گوشگا کہ چیزے پیسہ ءِ عوض ءَ آ دیگ بوتا، بلے بازیں جاگہاں تاریخ ہمے گوشی کہ گوادر کہ استیں، آ بغیر زر و مالا یا ناپ زر تولا پاکستان دستا اتکا۔ و گوادر سلطان کہ استیں، آئی عوامی مطالبہ سرا بغیر کسی شرط آ پاکستان حوالہ کتا۔ بلے چونکہ ما گندیں کہ اے وھدا گوادر کہ استیں یک انتہائی اہمیت حامل ایں یا ایک تہا گوادر باز اسٹریٹجک حیثیت ایں، تو پمیشکا گوادر حوالہ وڑ وڑیں پروپیگنڈا کنگ بی۔ حنیف عباسی صاحب وڑا دگہ بازیں پاکستان سطح دانشور کہ استاں، آ ہمے تجویز ء مشورہ دیاں کہ آئی انتظامی ڈویژن الگ کنگ بی یا وفاق ء ماتحت کنگ بی و دومی نیمگا بلوچستان ساحلی بیلٹ کہ استیں، آ کراچی ء ہوار الگ صوبہ جوڑ کنگ بہ بی۔ تو اے وڑیں بیانات، اے وڑیں معاملات کہ دیما کاں تو آئی عوامی رد عمل کہ استیں، آ شدید بی۔ نظر چاروکاں، بریک ء بوت، بریک ء بعد شمئے ہزمت ء ساڑی بیں، گیشیں گپ ء تران کنیں۔